الزول مساء الخير مرة في الأول مرحبا يسون غير نوفانون ثاذينت السريد سي المغربية السكين الحد 5 ذي يناير 2020 يتكلت نظام سكواسام كاز هي لا تزيري عند ميلا بونانير السقيا انا عرض تزوارا يعني ثوش سلمتي دي عمر كوبيت جبتي تمقعدتي وشنا يا عمر كوبيت زليت اكس يعني تقفور تقدمت تجميتي تمقع حتى السقيا نادنا المسريق فاتس نقيضين يشد نهار ونارا سيرتي غادي تمور نلزا سيدي بدو سوسقامو ان غلفن امن زون سلوية عبد المجيد تبون ناغ لو برومي كونساي دي مينيستر سلوية تبون السقيا نجمع ذي المراديه ذا شو تسمي ثاقيا مكيز ما تسمي اسك تسمي تموسني نا يوكنا دمي سيرين باي راسل باسكو ارثونا واش الكومونيكو اوفيسيال نا ولاش اولغو اون سيف اي ديفونس سيثمني لي بوسكيناد بسقامو ان غلافن من دادا عبد المجيد تبون ياكل دوسوين الحكومه انا غلافن من عبد العزيز جراد نزرب لك الحكومه اي دي بوين 39 ان غلافن ديال الوقت ديال ثمون الجزائر لكن تقارن نوثني تدير شده تدمسا انا عرض قرش نقيطاكين الحكومه تبوني هل ترى الحكومه كزمرنا داوي كرا انتفرات اتمور الجزائر الوقت ديال الحراك نعتقر ولا الا تكمل ونزرا الجمعانيه 49 ذا شو قدران طاس كزواله طاس لي سلوغون يديوالن دوله مدنيه ماشي عسكريه ونستعرف راس تبون وكي بارمي لي سلوغون يديو فرارن نغد الجمعانيه اعدلت مسيد انا كده بن صلاح عبد القادر بن صلاح يتاخر دونك يجبدو كيما نيس دي لا في بوليتيك لكن في دينا يظل عبد القادر بن صلاح يقلان داس الويب سقاموا لهم يقلان داس الوين الدوله بعد ميدو ست كركساكين 12 يتاخر يجبد مانيس دونك هذا المسلاي يعني كيت بن صلاح هذا المسلاي غاف لي ديتونو ناغ لي زوطاج ناغ 76 اي محباسي كشوط في السلفاطر الفرند المسائل في طريقة كيك استخدام البوفوار خاصهما ذي الوقت كي نتمسلاي مازالوا دفعنا مازال فضل بومال مازال كريم طابو مازال عبد الوهاب فرساوي مازال سمير بالعربي ياك دوياض قدور شويشه الطاسيس مازال نادي الوقت كي تمسلاي مازال وشور على مازالوا دفعنا هاد المسافه نقيطه كي دي ثقاره هاد المسلاي غا في طريق لا ليبيا ثمورت من ليبيا يكتيدير الشواله ثمو قرون السبا حفتر سيتما فايز السراج سيتما الجزائر تفدي مانيس تحصيل ويقات الدو يا طارس دودي حفتر ناس دودي فايز السراج ذا شو ايتاموغلي لا دبلوماسيه نتموت الجزائر مهال ثالث ثقي تلقيضين هنسقر شكون في قول الحرمه ديال يدي بلاطو مس مراد حماميه ذا نغماس جورناليست مراد الزول تلميذ من قبل على ظننا الزول سليمان الزول وقدود الجزائري عندما يلا تلميذ مراد يعطيك الصحة ما كان ديال يدير الساون تليفون حمد حميمي بويدير يقدش دراج دا عقال كبلا بس يتوطفى الحبس يتوطفى الحبس يشوف انت يجر 76 كاع حميمي الزول تلميذ من قبل على ظننا الزول فلاونا الزول فلا كسليمان الزول كيما عرض لنا غور بلاطون ديني غسلو كلشي مفرج المغاربيه الصواد ديك تمورت نياك شمال افريقيا نياك الموند اللي مال ان شاء الله. تلميرث حميمي ما كان ديلي يعني ساون تليفون سيدي وزو مس بو على مع مراد السنديكاليست يقدش يتوسل مس بو على مس زول تلميرث من قفله على ظننا. المغاربيه زونا في مثلا مراد دوك زعما احمد سيني مبروك يمدفض يعني سجماتي. تلمير تماس عموري يعطيك الصحة. الوغ قبل يعني الزويرة سريت الزويرة ديريكت حميمية وتعطيها في ليك ساعة شغال ميمي كتفوضي ديك نظن الحمد لله ميد فوض بخير وعلى خير. الوغ حميمية دي تزويرة تنضك شو وما ناكي تفنكس تليفون لا ديكراسيون خمن نض تفنكس تليفون سوف نكس تليفون مني يعني ماذا قلنا زمرنا دوصفض دا شو قدرنا حميمية أور كساوض
بون غما سليمان كان يديكلاري كاين سميت فوق الحبس كي قلت مجورو كان يوم من كاين يوم من دوكا لي وكلان ديالي باللي نكريو نخدم مدرسه نخدم جوست نخدم البوليتيك دايور كاين الدنيا ني غاسمم الجوج ديال السيليكسيون ني غاسول فيما راه الساكيا اللي يخدم غدايا غورش لافيريو ce n'est pas une affaire le lien avec le droit. C'est une affaire politique. Nous la politique. Du moment où la constitution algérienne, elle reconnue, elle permet, c'est-à-dire le droit de manifester, le droit d'expression, le droit de l'exercice, il est assuré, et même assuré par le pacte international relatif aux droits politiques et civils, ratifié par l'Algérie même depuis 1989. الور الحمد لله ونخدم على الحوايج قلان ساعات اللي دير قلا لوا طفنا التليفون سرحنا في التليفون ايفيكتيفمون طفنا التليفون وين غير الحبس التليفون سرحنا في التليفون دايور ميم لي سيليكسيون تاع دايور كاين عندها لو 23 ديسمبر devant le juge des sélections et il a reconnu il y a كاين devant tout le monde بلي c'est un dossier vide امي امي دوكا اللي قلنا ندير والحمد لله كاين الشم ان عالم الدفو الحمد لله هسه اقلا قبره مالغري سون ليبرتي بروفيزوار ان شاء الله هسه غادي نكملوا يكني جلس داخل الناس فرساوي عبد الوهاب ام بوملا بالعربيه الناس طابو ان شاء الله غادي كويس ان شاء الله دايني فرح اون اسبير سو فغاي ديفو كاينه والشتمره ديال لا لوجيك بوليتيسيان مي مرات شرع حميميه مي مرات شرع Bon, concernant les camarades de Gandhi, normalement, nous sommes 4 ni 5. La date, je la date pour le 27 février. Ben, j'en ai à dire là-bas. C'est ça. Le 25 février. 27. Le 27 février. Voilà. Donc, بلا شك دونك سواء نبدا كثيرا يكون بروفيزوار هكايا ليبرتي بروفيزوار. Liberté provisoire. C'est une liberté provisoire, bien sûr, sans conditions, mais juste une liberté provisoire. فكرة لي كونديسيون حميميه اسك سام لي كونديسيون شروط وخدم مرا sans condition اسليمان. سون كونديسيون تعطي غير فلك دونك سقسينو انت كرام كي تصور تاكشيني الحراك كاع تقرا ولا كي الحراك لافونير هسه كي تبون ينجمعوك الحكومه ينستجدط كي تصور لافونير انت كرا شوف قبل لا تفكر الراي والشغليه à profiter à l'occasion de remercier tout le peuple algérien libre, engagé dans le combat et qui soutient la cause des Némons. À remercier d'abord tous les collectifs constitués, que ce soit à l'intérieur ou à l'extérieur, et qui défendent la cause hier. Troisièmement, à remercier surtout les avocats engagés pour défendre cette cause dans les 48 wilayas, c'est-à-dire dans là où les détenus, que ce soit les prisonniers politiques, les détenus d'opinion, à ce niveau, il y a des conseils. Concernant le sujet j'espère que la libération non dans la logique politique, c'est-à-dire la politique politicienne, le combat continue parce que le seul garant pour atteindre les aspirations et les revendications légitimes du peuple, il faut assurer la continuité du mouvement et même j'invite tous les militants, tous les citoyens engagés à dégager d'autres formes pacifiques pour revendiquer pacifiquement et c'est-à-dire sans attendre rien ce qui se passe ailleurs. Parce que le pouvoir en place, le pouvoir il est en place. Malgré ce pouvoir illégitime, ce pouvoir illégitime. Et ça a la figure où la logique, le pouvoir. La logique ici, le mouvement révolutionnaire national, ça a la logique non. La logique ici, c'est ici. Et ça a la figure et la كنكمل منه حاش من نوط وشينوا. تلمير تاع حميميه يعطيك الصحه حميميه تلمير تاع مقرحات حميميه نادي ديفونس لو الذي الحبس بعد ميدي ساعه كرا باغورن تلمير سام قراحات مراد حماميه ان بتي كومونتير في لافيرا كاين حميميه وكوياض يديفاني مارا قبل ما نبداو تنقيط الحكومه يتزوج سليموك في محبس يديفون فيليستاسيون
un qui dit la résumé soit dans ce téléphone. Ils sont retenus par téléphone, ce téléphone. Donc on ne peut pas dire comme quoi en Algérie il y a une justice. La justice, elle est politisée. La justice, c'est une arme, c'est un moyen entre les mains de personnes uniquement pour détourner le peuple des causes essentielles. Donc, il juge, je n'ai pas de relation qui dit, je n'ai pas une affaire, une relation avec le Darwa. Donc, c'est une affaire politique. Donc, vraiment, c'est un bloc malgré كيف monsieur le poids politique ودي قيمن كريم طابود ويظن سمير بالعربي عبد الوهاب فرساوي فوالا عبد الوهاب فرساوي فوضي بومالا دونك اثاثورا كان يوادا باللي نقال ننتشر على نساقيه سي اون فوس انفورماسيون دونك يفانرا ثورا ازمر حاله ديني تكنيكمون on تراجو ادوج تساوي باش نسرحن مي ما الا le pouvoir il essaye encore de jouer la carte d'otage avec ceux qui restent comme prisonniers là c'est grave donc là il va échouer il va se décrédibiliser il va perdre sa crédibilité encore beaucoup plus vers le peuple surtout ça veut dire malgré qu'il n'est pas président de la République, le président nommé, il a une petite marge de manœuvre, de crédibilité. C'est à lui de voir est-ce qu'il est penché à quoi, non, il est penché à quoi. تلمير مراد يحق لي ذاك استوديو مس توفيق في القسم توفيق الزول تلمير من قبل عرضنا لبوشو الزول لك سليمان الزول مراد تلمير تمداد عرض تيكلت السنات نظن ارث ديانتي وكن نسقادش تمثال نتمرثنا تلمير توفيق قبل ما دوحا وركت سي رابيد موراي بونيات سميس بو على مع مورا غف تقصيتا كي نحميمي بو علان الزول تلمير الزول تلميذ ذاك شي في العرضه الور سيد اثني جيت نحميمي ام كيسينا الجوج ان بتي مو مشطوح كان غف لافيرا كي ديتوني 76 ديفرون قبل ما نبداو تمثال للحكومه داكور راك اللي درنا انا كون زرات سي زواره ملي كنت التليفون سرحنا ناس التليفون يعني كضر الناس سنين الخميس نكون نفرح يمزن سرحان مع الناس فان تيكلت النظام بالليك وزن سرحنا القانون لا كرا لي زافو كان سنو زرانا راه يميتوالن تيليفزيون هاك فيسبوك بليك سرحنا زين دونك اون اوتر فوا لا جوستيس ني با انديبوندونت كي دينا ذا فهمت التليفون سرحنا زين التليفون نظرة دي ثمور ثاقيني ما ينسو ساعة كان يكون ريلاسيون ديال الداروين بمردا كل زرام كي خدمن ام كي راك تخدمن راك تخلقن اون افير ليكس مينيستر كي ليدوكاسيون ديفوندي على ليكول بوبليك بعد شويه الناس انك دير التحقيق لقيت باللي القضيه تاعك خدموها لك من تحت سي تو لو موند سي با كلي لي جوج لا لي سيرفيس ناقلين ديريير mais là c'est un danger pour eux ساعة لي مويان وكنا دخلقنا ثالوث فوالا دونك التليفون مزيان يحوس التليفون مالوريزمون ومازال الزات بوركوا الشيخ سليمان ما درنا مازاليت لي مام الساعه ما هضر على ليدوكاسيون سي لي مام السنه لان باسكو لا كوربسيون لا بارتو مازال سي لي مام الساقي المام ميرني لي مام بي ا بي سي ني شحال بلوس دو ميلي كالك كورومبي مازاليت مو كان لي مام ديبوتي شوف في الدر نوري في الدر والو سي ان سيستيم سي ان اسبري هكا قلت لا كم يدير مس بو على مامورات سلاح راي توفيق في الغسيل مسلتاكيا توفيق غاد نساوي التليفون حميمي بويدير اكتيفيست راج ميم طون ميليتون دو اف اف اس يتوظف موا دكتوبر دونك يداد لا فاغا كاين 76 انك نكون نكشف التليفون نفقد التليفون لا رياكسيون في مسلتاكين 76 توفيق اللي ديتنو نا لي زوطاج درنا نقول نبيونا كاع الحرمه تيكلتي سنه السوداء والسلام مراد مرادي التليفون derrière سوفايا ديجا نكون الفرح ذا القران ديجا فوند ويا اكس واحد كي سوات فنا كيس سلفاتل بونتن ذي تزوارا وكنا ضرزن الموفمون يوكني هذا السنه السن
لي ميليتون ينسن يكثن دي تزور 22 فيفرية رسايا وكنا سنغسن دي الغاشي دي تروحون لي مانيفيستاسيون تو فرانسن كونفيرمي دو وين كود نقار وين اللي قار الحراك دي تزورك que la justice algérienne n'est pas indépendante. Comment que ça se fait لن يون محميمي محمد تجديد سمانة avant il a été condamné à 18 mois de prison ferme. Sur quel critère, sur quel fondement juridique il s'auvonne souffrantid ذي 74 يمحبس شو عنا نثني شو نكون شو عنا لا داير محمي مثلا 4 شهر le 27 février. Est-ce que c'est un acte politique, Toufik? Il va. C'est-à-dire le système, le pouvoir, le régime a fait en sorte de créer des cartes de négociation. C'est-à-dire, il يخمم يشرع ذوك القروس les pratiquants comme quoi نطف الغاشير وذي ديفانن ذي الموفمون يا تناضحن سننتن الغاشير سلا سنسيريتي نسن وكثن تناضحن نفس ذوث ذوف النظاميه تفنتن على حسي باش نستخدم نستزكى ما الا يبضد الوقت عند قيمن الطفله ذنوثني ذو الشعب الجزائري يجي تستخدمن يبضد ايوا كان اسكن لا كريديبيليتي le chef de l'État ou le président désigné, il y a un semblant de crédibilité, Athan, il fait ثقفيلت يوكلني الشعب أسيفك confiance هذه يكمل dans la régénération de ce système. Parce que l'objectif principal de nous tenir, c'est pas l'un des habs. Je ne parle pas forcément de oui, l'un des habs parce que soit c'est des otages, mais nous tenir l'objectif c'est de casser le hirak. Les otages en partie مدلقا 76 يمزورية ما زالت تخدمن dans le seul but est de donner crédibilité à Tebboune, voilà, l'asseoir dans son nouveau rôle de putschiste. الخلال نيت التبحير يستخدم ماكن نيت التبحير وكنا تدخلها يفرخ وكنا تروحنا تنزرع وكي سدنتي الخيال التبحير استخدمت اكن فغان ما تحاولش ساو الناس دي لا جوستيس هي كي اجي ودوا والتليفون سفنتني دما كانت نتفن روح توفيق سي توجور دون لا ميم بيرسبكتيف مي يمكن سينا شارل باسكوا الناس ما يريد واحد دون اون افير il faut créer une affaire dans une affaire ما دروس انوز دون افير من بعد تارقو كان ديت لافير دونك ام خدمنا داين عاش نكون يوم 2001 جيتي سور لو تيران ودي متوني محبس دونك ما يوني محبس دونك سي اون ديفيرسيون من بعد لا طونسيون الغاشي انكونسيامون تروحون الحبسني من بعد انا كني inconsciemment ils vont te faire croire comme quoi le problème دي محبسني alors que محبسني وسند ابر مذكر ثالث ثاني ما زالت كذلا دونك تلقى تيم سارق ثاير نظام on peut faire une lecture parce que l'Algérie avant la mort de Gaït Salah c'était elle a un visage malgré que le fond du système c'est le même mais maintenant à notre visage parce que nous avons passé باش كفدينا مراد بعد تمتات نقيت صلاح باش تقودها ماكي سمحيك نعيد لو فون لا فورم تمخالف قايت صلاح الناس الحكومه شرطوح il ne reconnaît ni la loi ni c'est un illettré c'est un bulldozer tout ça après tout là ils veulent se démarquer un petit peu de la politique suicidaire de Gaït Salah. Donc c'est pour cela qu'ils ont libéré un petit peu l'étau, ils ont desserré l'étau autour de ce mouvement. Ils ont joué la carte de l'apaisement, en même temps se démarquer de la politique de Gaït Salah. C'est pour cela qu'ils les ont libérés. Est-ce qu'ils vont libérer Ouagui Qimir? Parce que c'est une carte majeure.
c'est une coïncidence. Techniquement, c'est difficile de croire la coïncidence. Donc, je pense que c'est calculé. Le porné politique, avec mes respects, sur le plan statut, mais sur le plan poids politique, la carême de là. Donc, est-ce que par exemple, Bourga, on sait que comme quoi Bourga n'est pas n'importe qui, c'est un homme de valeur. Et donc, on va des farzik, parce que Tfant après de c'est devenu encombrant, positivement parlant. Est-ce qu'il y a eu une négociation, si on peut dire, de pourparlers entre les Mahbas et Guinée. Donc, les prochaines heures, les prochains jours, mais il faut comprendre comme quoi, actuellement, c'est vrai, c'est une carte politique, une affaire dans une affaire, mais il faut aussi faire la comparaison entre l'Algérie avant la mort de Guet Salah après la mort de Guet Salah. ثاني الوغ ثاني كشم تنقيط كاين الحكومه هاد الشيء غير راي بوعلا معموره الوغ 39 انغلافن 39 مينيستر جلسنا 5 ثياوين اتصل القبائل كي اون انتيغري الحكومه ياكي جلسنا فرحات اي تعليق سيكي تبوني لا بريزيدير اسقامو انغلافن امنزو ورا عادي ديفا الكومونيكي اون سيف غاف ملي داكيا ام كي واك شري الحكومه عبد العزيز جراد امس عموره Pour moi, qui est là, qu'est-ce que vous avez c'est un non-événement. ماشي داينا كي فرنا حضرات دينيا معليش اقرا غنسوى لك تلفزيون ساعدنتين اللي غتقلي باللي كفان من لا فوتو او ديفيرونس افيك اوكين ديسيزيون مي كومون فرانس لا فوتو سوفينير ديال عليك تجمع نغور سنه اليوم الخميس دينا سي ان غوفرنمون ذا شوت سي كونغلوميرات خرجوا تفنسيا وسيا وذاك النية يقلان بور لي زيليكسيون بريزيدونسيال لا كرا ويدني قلان كام كيسخا لوتوريتي ني لا ني خدمنا كنيا بور لي زيليكسيون لا كوميسيون بور لي زيليكسيون لان ويضنين ويدي قلان كريم يونس عام بالحمار وزرا هذا شو خدم دينا مي يدعنا افيك الديالوج بالحمار دونك سخرزون لا ويد دعنا كيت بور الحراك في ديني بيستا هو يقات نسوتك في عام نبدا اسمعون روح Non, فعلا زد لان توادي بوست فيسبوك نسن ا مومون دوني دان ديال الحراك وين كان دي مينيت ايزون سوبريمي ميم فيسبوك نسن مس عموره يعطيك الصحة من لا كلا زعما كي نهضر كي ثورا دينا الشيخ توفيق ونقول زعما لازيك المومون كولتورال ابري العروش تو يا توجور دي انفلتراسيون الروحان زعما كتلعبان وين ومن بعد حنا ريكوبيري ساوي انت باسكو نيت نديش كاع يوكلني هذا العفن لورونيا كنت قررت انا الساكيني ديال المينيستر درت فرحه تاع ايطاليا شفيغ ديال رمضانين مخالف كيس سور لاشين المغاربيه وقبل سكسن التلفزيون شو دينا غيمير فوال إن كي دايرين راه قد حمدنا ربي وكاين كي سيسران وريها ريبونديال هذا حمدنا ربي إيمي الحكومه كي تسكن هذا الشيء إيمي ونتسكن لي صالير نوين اما كاين اذا السوتور دا ريبوندي ساكين في كاوينا الساكيني se retrouve ministre il est dans son rôle ذويا دي جون اثنين دينا العمر اوركان ذو غاند لي مينيستر تبر دينيك دينيا تصوير يخفين اما كني دي مغدان وفرحنا لو غاند لي مينيستر فرحنا في مكان مي ما تو عندي مينيستر الساكي ما نهضر فلاس المينيستر المينيستر اون الجيري إنيريا إن ديسيد دو ريا والله هرماني غاون دا شوي دنا الله مينيستري عداد نقي من كيس 4 سوايع على البيرو فكرة الشوال الصح توالي لا كنت تزايري تلقى هكا مثني الصروميت جو مارش سولون لو ريتم كي مي تامبوزي الحوغ اكن السيراني ذي يدنان وزميرغا اي بورتون توساد ساعه ويدي قلان فيروس ويدي سكان سكارت بلونش ويني تو مي لا ليني روج ان سارتان دونك الساكي ما بين لي مينيستراكيا ويخص وهمن وكدينيا سي والله بيتيتر ميم السنه عندها زاقرا عايش في المورثاقيه j'ai vu passer beaucoup de présidents, beaucoup de premiers ministres, beaucoup de ministres, mais sincèrement, والله ويجيني ما سعانا الريحه لي مينيستر مثل وراس قال لي وراسنا مكي دزينا مكوين يا لو كاريزم يا مونك دو كاريزم سي جون لا pour être ministre اذا قد سيري منور دوم نوذني روح عندما كني c'est une récompense. ديجا البريزيدون رابيبليك ويسعى راه يتوشك يما ساعه مورا خلف هذيك ايا نغلاف نزاب لك موري ديال الشيف دو ليتا ناس وين تيوذا لا فيرس
وقالت السعود في يريدو ضغا سقسينو ذاك يا هل ترى تبون خاطر ني دول سيلاكيا مس مراد حمامي ناك لالجيري ابري لا مور دو كايت صلاح تبدي اما تبون كدياوي الخير مس عمورا ما هذه لي الديالوغ كاين على المونولوج كي في دي ساوي جوستومون اسكي تبون يسعى كرا نتساوي الكريفاس نيسي وكني ديال غفين يبغى الحراك خرصوا ما ديكش من مزرو والله لو كان لا ولايات تيزيوزو سميك جيري لا ولايات تيزيوزو في غزت. J'étais encore en fin des études en 89-90, une petite wilaya, Izmer, parce que c'est pas un pays, c'est pas de grandes décisions qui engagent l'avenir du pays. Politiquement, d'un projet il a dit d'abord mais en tant que président, pourquoi? D'abord parce que des partis à Kagir, il y a des structures et tout, ou il y a des cadres, à la différence par exemple, Ali Ben Flissi Migada, c'est يخدم يبوي مسمي الدفاع يبوي داطاس لي كادر يداس واقي اماكن ذاكوجيل وريس عاره ويد فريق إلا العسكر الفيرس مس عمورة إلا العسكر الفيرس وذا كيدي يصوضون وذا كيدي يتكان وذا كيدي يتسكن هذا لي زوريونطاسيون ماز مدينة كيكي وي ميد نضحيات دوايك من الداكوجي ذا مغبول pourquoi? Parce qu'il y a qui dit pour qui ça dans la Guinée. Nous ne pouvons pas pour intérêt à روح كيناك parce qu'à un certain point de nous un mec qui n'est pas الصحراء يحكمن خاطر سنين وغار داك Guinée sinon tu n'as même pas de légitimité وليس عارف هذين تنقرا chaque fois في يحكم من دي ثمورتاكيا ما قلنا والسعيدارة تشرايثني بوغدوز لا ليجيتيميتي بوبولار سينا تقابليني كيوات جو برون با كوم اكزومبل لا تركي اردوغان مثوار هذا سمين يروح نسخ من كود ديتا باسكو الشعب يسي فاهم نو وتساعد دار لا ليجيتيميتي بوبولار نكريك فوتين في السويد فغند قبل امري لا يونداكين اكني اين يبغون يضروا يوينا سيقوم من سيك سعدا وزميرا لا ويه لا واقي الدفاع كونتريس دونك الساكين نيراك تبون الى دوبلومون إليجيتيم سي سنات الجهه ورسالة تشرايف سي الشعب ونفوطر فلاس ويدي تيدي بوين السي قارن ذن كوني كي سعدان ماشي كشتي يتيدي حلان ليكزامي صادر وسربي حضاره يا ثنا مسع موراسي ثم نظن واكي سنه تشرايف والسنه دي تدون اتصل الحوايج هذه يخدم لا ريفيزيون دو لا كونستيتيسيون يزمر يخدم تفرانين مقبل لون البارلمون ليجيسلاتيف يزمر هذه السوير ديالوغ السناكيا وتصيكو فريق ستار بحال الديالوغ ام ذناكي ونساعد شرعيت هذه 15 الحوايج جوستومون اي تقلب ام كاد ديال لا ليجيتيميتي سوا لا ريفيزيون لا كونستيتيسيون سي لي زيليكسيون انتيسيبي ليجيسلاتيف ياك تغيوانين ياكو وكذا بروبليم اقول قرحان أقول قرح معليش مي ذا شو دورنا نكون دورنا أكين لك ذا جت أنتوا لا أخي عدل البريزيدون الغاشيك فرقنا سنداس كان لا بوليس ديال الجي أخي عندكم رئيس عام سلوي قايد صالح يموت اون سيتار يموت رحتوا له شو تحويس مناضل مالغري أخي عدنا أنا كان عديت لي سيليكسيون داي الغاشيو هنا وغنسي خمس لي مارش وغنتدكثار الساكين يروح نساعدين كرا القانون راه دنيا يعني ندنو غير في القوى الناقيه ندنو غير في القانون لي زيدروكاربور ندنو غير في لاروتا ندنو غير في اللسن با وتهنينا راه الساكي مدي ما يبغي لا با دينا غير داخل 3 4 مينيستر فالابل سي دي زونسيان سنان مي سينو سي با ان جروب هوموجين دونك غاسيسيان سي يخدم سي يسرا جوجي سور بياس لا وذا كيدوني لا لي بارتي كاشيريست لا نلهمهم يعني وذا كيس دوني سيتو ايتو مي يورا توجور اون اوبوزيسيون تري فورت لا رue je parle pas de parti d'opposition parce que داخل زي لا rue mais ce sera très difficile يوكني از يابليكي ما يقرص على البروغرام يابليكي aussi facilement نغادي ساعدين سيا هو انا كي خدمنا كنا العوام عدان قيمي ديال مسبوع على معموره يعطيك الصحه توفيق الور تبوني من الحكومه ينس على ميناك وقد خايت تبعث ويز ما قد يخدم ذاك وجيل تاع مغبون يبوي دع بلا عزيز جراد والسنغيز ما دي السوير ديالوغ غادي يعاود تمن داوت غادي السويز مار الفرانين بارتير مودا فرانين تساوي فوا دول بليك ليجيسلاتيف الور تبون الشرعيه ينس لا ليجيتيميتي ينس نتعاود يا سي نسبوع le problème c'est pas un problème de personne non un changement
dans la continuité du système. C'est ce qu'ils sont en train de faire. Et tout le monde le sait, Zarana Kolrachi Belien, il n'a pas de légitimité. Ce dernier a été désigné, c'est le titre de Mlkhiel Tevhirt, c'est Rachi Akouzan, Belien Mlkhiel Tevhirt, où il soit, où il s'arrête aucune légitimité. Quand on dit légitimité, ça veut dire qu'il ne pourra entreprendre aucune action qui pèserait sur socialement, politiquement, culturellement, économiquement et tous les secteurs, dans toutes les activités. Là, est-ce qu'il fait des choses? C'est normal, il ne pouvait pas faire autrement que de faire des choses. Un dialogue de pouvoir lui-même qui va imposer à tout le monde. Et voire y aller vers la création même de partis politiques d'opposition, une opposition de façade. Mais il a نثنيا بوين تسيدير والنسني لا قد قيمن وكنا قيمن يلاق هذيك الخن يوجدو ذي نوتر فوا مي يوجدو يتكركس بعد تيكركس تقول متكرن ان نمنتت جبد الخيو تعاود نسن مي سوره يقرص اوين يجبد نمرار يخفيس اثاذ غوري باسكو كوين يعني انا كل شغل نتمورت لن لي تروا بوفوار le pouvoir juridique, le pouvoir exécutif et le pouvoir législatif. يوندكسن ويلحر يوندكسن ويلحر يوندكسن يرز يوري ينفع يوندكسن alors في الدلوا سواء نعوا سواء الحاج موسى الحاج ولد كان المينيستر du tourisme. مرموريا بن مسعود le changement dans la continuité du système فدلن وذماون يلان ذي الحكومه يلان ذي الوقت بوتفليقه اثنيات كملنا لسا ودي تساورا شوا شما ننفع تبوني قالك بلي كنكسا اهيل تبقى البروغرام ولا كنكسا بروغرام اللي كل سنه كتوايم ثواياك الشعب الجزائر ثواياك العامه الجزائر ذاهله ديالن فين يبغى الشعب. Il y a toujours un problème dans surtout les pays sous-développés, assez souvent il y a un problème entre la théorie et la pratique. يمسلاي كل يوم يزمر يدي فيك ثموريس ثمورني زمر هاثر غورس تسواليس ذاين يدون ذاين يلحون ذاين ديرن افلي زاتونت بوكزود ذاكي مراد الشيلين زمر نفك ثيوين ان توالي à notre échelle comme quoi c'est une solution qui idéale qui pouvait être la meilleure qu'elle soit pour que on phare دي المحنايين لا mais le temps الوقت يمليات ذي 62 غير الساعة ذي 62 غير الساعة ذي 62 غير الساعة les mêmes chansons les mêmes paroles les mêmes programmes يفيق يقول ديجا lui en 2017 باللي غادي يكمل اهلوس الواين تيكدا والله ما يحبسي والله ما يحبسي اذا شو ديفكا يفكا un chômage endémique ça veut dire plus de 30% des Algériens où ça inhérent الخدمة un seuil de pauvreté qui dépasse 14% des populations algériennes qui vivent en dessous du seuil de pauvreté, ça veut dire même pas $1, ça veut dire la monnaie algérienne à peu près 15,000 دقواس يتعيشين هتزل ثاني الصوض المحنا بوجدود الجزائر ورا واقي اي تغني باللي هذه فدل شحال يغنى دروس يغنى بوتفليقه ماذا جلسيو دروس يغنى بوتفليقه باللي اغير تامورث نتعايشين غام يجوزن مخالفه تونس وكونترير كنت مخلف هناك واقيز هذه السوي الحوار كد يجمعوا ثلاثه ذوي شورو انظار au contraire la situation s'est dégradée. Ça veut dire la situation تمرت لنا 99 كنت سيء عدد ديجا 20 سنه الموند a changé et ويدي اللي ندي جانا ساعه 10 المترات الساقي جانا 1 كيلومتر ويدي الا ديجا نكوني نغال الزفير بارابور في 1999 نقار شحال تذريمت يوكلني هاد السفار
إمذانا دي فرص dans l'économie algérienne سوالير أميد تفنا كي قال حبس أميد دي قيمن تشان يذيم بوزوزة الجزائرية وين الساقات تروح دار السفيطارات وتتفضل ميم با أمضيق عندها تصدي باش تسوانيات وهي تسيجي il doit faire face à ça et des guinets de fil des liquesses elles sont vides إلا قد نجار تمثل تاجي هذه de l'analyse de la situation actuelle ذي أنسا أكيني هذا في الدلار أمين ينقشن زقوامان ما تفض si ça الحضور parce que l'estrade lui a été donnée يباشي هذه هضار عم زقد لا بريزيدون de la République يبي قد يني امسلاي يمسلاي ليس il est destiné plus ما تصدق قبل قايد صلاح يفيمانيس ورقازك التوفيق يفيمانيس سي ليبيري ورقازك نار لو كونترير il a perdu tout appui وقدر كان لا بروف سي كو لو حكم واش نغلف النايف ونغلف انت محديت لو فيس مينيستر ديفونس ولا شي mais c'est qu'une l'apparence parce que le pouvoir réel c'est pas le gouvernement le pouvoir exécutif il n'a aucun poids c'est qu'un le pouvoir le ministère de la justice ou la justice algérienne سواء التليفون الطريق اي محبس لكن aucun ministre ni libre dans sa politique dans son secteur ni sa stratégie لكن يبغوا يسي لكن يبغوا يزوار السزكا ادياس يون العمر يفقه ذا شو يلحون ديال السيكتور نيا از دي فكا الرئيس وثي اكزيكوتي سدرع ام لي جو ام لي بروكورور دو لا ريبوبليك ناوي يحكمن في محبس كيا التليفون ساو نازند وفان دي تكست جوريديك اندا ثنرن على الحبس اثني دي سوفان دا فين دي تكست جوريديك اثني دي سوفان parce que ils ne sont pas maîtres de leurs décisions c'est-à-dire ils agissent par ordre qui vient التليفون ام تبونايا ملي كنا كنت سالسنا كويلا فساد سوا نازنت خدمتك هي سمورثنا اسماي اللي تبدل هذه فان ويحكمنا ذا الصح هذه فاضي كوكدود السني اين ديوسن اثنيتش نزمراس مراد اسم سالتك توفيقنا خاطئ وفق التوفيق mais le problème je pense qu'il est encore beaucoup plus profond الجزائر c'est un problème de fond de القاعة سيكسوار donc le problème de fond c'est le système agui le système agui il est en faillite que soit le système agui tous les systèmes dictatoriaux autoritaires تروحون vers la faillite وليش كان ديزرا لا ديكتاتور تكمل السربح تمور ثنين سربحين دونك ما دينا لو سيستيم اغيني شغل ما تفطور اشاتو دوت قال ما كاين شاتو نا ثادا ادن تسمير يمن الذي باغ اكزومبل ادن تسمير 10000 لتر بومن اضروح انت تفرقي ثدات 10000 لتر كنت تلحق انت راه 10 ريتريت رخامن parce que les conduites se font tout elles sont en faillite donc il يكون دار الجزائر à 2000 milliards de dollars d'ici 2030 نقيم دين parce que le problème c'est un problème de fond c'est un problème de gouvernance après le système كي شو يخدم يستخدم حيدها il voulait dire داين سفهم ديناتان دونك كثوره ارواح الدوم ديالي ان سوفي الجزائري ان ديفلوبي الجزائري والزمير دارا خاص تبغي باغ اكزومبل ديفلوبي والزمير دارا الوالد باغ اكزومبل الحكومه دونك لو غوفرنمون كيني لو غوفرنمون كي تصفثورا لو ريديكول دو لا فاي دو سيستيم كدنا لو توريزم يتاخر يغادر دونك مي في الدارين مثلا صافي درتينا الريزيوم خاص ونو نغرار هذه فهم تا با بيزوان داتر بوليتيزي بور كومبروندر لا فاي دو سيستيم ما تفوتورا باغ اكزومبل لو مينستير دو لاندستري تفرح اي تعليم كاين ميكروشا كيسي الانترنت خليك ميكروشين كيدا خاطر جيتي سوربري بون نادا ولكن يقفح هكا شطوح دين يركبي ابا ناس ما عادش بون مسفهمي دامي مي نا با دوني دو سويت ما تفضي ولكن باغ اكزومبل حمدت ربي السيستيم كيني وين ديف كاين ما تفضي وني سوفا ديلي دياغي سوا الي نول سوا الي كريمينال ما الى الي كونسيون الي كريمينال امك
السيستم كي تمد الاكسجين السيستم كي تمد نغرم دونك ما يتفكنا خامنا تفكنينا سيمون داروات سمورتي وانا كيني شعورين كيني يثمورت بافا دا صديت جوستومون كي دار كاين سوما كاين اسمع على باليش بالشعب دونك حياه كاين واش كاين يتنحاو كاع دونك الدويا نف واش تيسو ديوين يا با دانستيتيسيون كاين ما على باليش اي تالي نادي نابري لو بتي مينيستر ندير حقنا كثوره ما تفثر لو كان اي تالي سي جينيراليزي ابي pour tous les ministres. Pas de faute, il est orgueilleux, il est assoiffé, il est obsédé par une autre. Donc, l'industrie qui est à khadma. Il se met à khadma. Khas le double des moyens. Il se met à khadma. Il ne peut pas relever le défi. Manuel, les petits ministres, les sénateurs, qui disent qu'on a qu'à أتصفد مثل خالدي qui était le ministre de la formation professionnelle. Donc ça veut dire qu'il y a un message. Donc on va aller vers une république dictatoriale, héréditaire, donc ça veut dire que le système guinéen, il est ouvert. Par contre, on peut dire le scénario positif, mais il a par exemple, pour Guinée, se sont rendus compte de l'ampleur du mouvement, ce n'est pas un événement passager. Il y a la dictature. C'est la dictature. L'ignorance, elle n'est plus là. La peur, elle n'est plus là. Il n'y aura plus de retour en arrière. Par contre, le système agui, il peut accompagner cette Algérie. Donc, على حسابك تبون كي ندير التوفيق مثلنا اللي خايف تبحث ولي يزمي شي يخدم خاطر شو كسوهمان وياش نغلف النايف ونغلف انت محدد هناك لا دون تو سا العسكر وين لا كازير زعما نهضر تبون اوتون كو بيرسون il me fait pas peur اوتون بريزيدون par rapport à Gates حنا اللي فويونين يظن il me fait pas peur par rapport à Bouchouareb tout ça donc le Sénégal est l'inspiration de l'eau mais en tant que président il a cette chance énorme divine cette chance providentielle ce cadre providentiel المثل Gates Salah donc Gates Salah c'est-à-dire فهمت donc il s'est délivré parce que il s'est libéré pour moi c'est libéré c'est ma lecture parce que بغيت Gates Salah يسعى مس l'affaire de drogue et se famille تصدق في ذاك البروغرام دنا سينو موداش مي كذا هذيك شمرحف شتي دانك شمرحف تشوف تقسيط بك تشوف او يحيى غير لو سيناريو دو السينما مي فيرست لا لي تاماجور اتوندي بدنا يسي ليبيري اركز كي فيرست لا مي اتوندي دونك يسي ليبيري دو l'état-major qui était sous les ordres de Gates Salah sous le monopole de Gates Salah sous la prise d'otage de Gates Salah. Si vous avez remarqué, il y a un petit peu une libération, un apaisement du climat. Parce que Gates Salah, il s'est accaparé de l'armée, il y a une حاجة personnelle. فاضي هذاك الساعد شنق سمحيه فاضي الساعد شنق ريحه نحوس باللي كي لا نحوس نايد كذا رايك على كل نايد قبل نايد تنضيد سي لافيني يقمض Gates Salah نايد يقمض انا خمني البلطاج هما هنا كذا يعني البلطاج انا ودني non مازال شو لي ميديا ils sont pas libérés تا غامسيو كتسداو دار كوداغو qui n'a la tension تنقص on n'est pas allé vers la solution donc l'autre scénario l'état-major actuel ملان ويدي تخمم ils vont accompagner le peuple pour restituer sa souveraineté donc maintenant Tebboune il peut jouer le jeu avec l'état-major pour propulser l'Algérie en douceur vers la transition. Par contre, c'est comme si elle est en pente, à peu près, c'est 300 km, c'est impossible au gouvernement actuel, à l'équipe actuelle, de relever le défi et de faire face à la crise économique du Lhoun. Parce que dans 2 ans, الجزائر ما تصب مليح مليح. Donc soit Anadi, soit de Sob à Kinira. Donc on va se retrouver avec des dépenses 5 fois supérieures avec 0 production en dehors des hydrocarbures. Donc ماشي اي تالين هذا مس بوغيلين لي تشيتياكي دارن سفلان هو كيرن تاكرافا طالونفير سوا ديزون. دونك فادي الحكومه عبد العزيز جراد وزميره دونك زمير d'un moment à l'autre, ça pas du tout. Donc, par contre, elle peut jouer un rôle, on va les respecter dans ce rôle, s'ils vont jouer le rôle de technocrate,
à la gestion. شنو الحكومه التكنوقراطيه ولا شو كبر داخل Non, technocrate, quand je dis technocrate, ça veut dire... Non, elle a des couleurs politiques. Elle a des couleurs بلا جي جراد يتخرج لها فعلا المنسي تقصد Non, non, ça veut dire elle a des couleurs politiques de la continuité du système. Est-ce que vous avez compris? Parce que le système, pour se maintenir, existe une façade technocrate, une façade politique, une façade d'alliance, une façade... Donc, 60% ضمعان la continuité du système. Ça veut dire مثلا bon الى الموفمون داير لازم تسرح حبساكي خوان نسمح نكمل هي وانا بنو من واحد دونك يمكن انا نركب داخل كاميون ماشي فور افولوني تطفى دونك لا سي اناكسبتابل دونك الجزائر elle est toujours à la carroisie du chemin et Tebboune, le système n'a pas d'autre choix que d'accompagner le peuple. Et on peut se parler entre Algériens, on n'a pas besoin de couper les têtes, on n'a pas Est-ce que besoin tu peux le dialogue dialogue constructif. Constructif, sincère. Ce n'est pas un dialogue, soit c'est à dire, soit c'est à être quelque chose. توفيق بياسر غوالي عمورا تسلغ رايك فعلى رايك شو كيتوافقوا شو دينا مراد وين يعني كيقال تبون يزبد الى ثورقت لا ترانزيسيون تبوناكيا يزبد لي ذا منا الخير انت دي صوبي الجزائر. Sur quand il avait un pouvoir, on pouvait l'espérer de lui autant que personne. Mais on dira, c'est Mourad, comme quoi, mais un problème, c'était pas Gaïd Salah lui-même. À un moment donné, c'est vrai qu'éventuellement, il est tough, ça aura fait l'Ascar, comme c'est une affaire personnelle, il l'a pris à cœur. Mais ماشي واحد ديسيدي سيد صلاح نعوذ لنا السيئ واحد السنين ديسيدين il y a toujours un pouvoir occulte derrière qui décide de ce qui doit se passer, qui doit se faire. Si ils décident que s'ils avaient une once de sincérité دي ثزوره وقبل كود نوضروا واش ثايا وقبل ديجا 22 février العباد هي ils auraient pu propulser l'Algérie dans un processus de transition et que plusieurs معليش Donc, il faut que la différence, elle est importante. C'est un détail, mais la différence, elle est importante. Parce que la personnalité comme Gaïd Salah, il ne peut pas se rendre à l'évidence. C'est un jusqu'au boutiste, c'est un bulldozer. Donc d'ailleurs, mais par contre, quand tu enlèves au Guinée, lorsque la pression elle est maintenue, ils peuvent se rendre à l'évidence. Bon, on se dit maintenant, mais d'ailleurs, قايد صلاح يقرا خزو الشيطان هو تم تيجي فاك دي مراد يا ريت يديك في قايد صلاح توفيق بليك انت السبه سيتي ليليمون دو بلوكاج non le point de j'insiste sur ça j'insiste sur ça قايد صلاح il a détourné la révolution يوت وين كنا في لا سيتاني اسكلاف يرى الجزائر il a personnalisé la nation envers sa personne. Il voulait être le nouveau Kadhafi de l'Algérie. Oui, voilà, c'est relatif, parce que Gaïd Salah n'était pas tout seul. Le système algérien, il n'est pas composé de... où il ne se base pas sur un élément ou un autre. C'est toute une idéologie derrière, c'est une pensée, c'est une réflexion qui... même une stratégie mise en place. Et l'objectif principal, c'est comme si au fin du mois le mouvement où du coup قلبنا امكاس خدمن يوكلني هذا الشاب الريخام نسن وذكملن لا ميسيون نسن غير ثقيله ضرو جينيرين ولا باساسيون du pouvoir Yerasen, la preuve, les ministres Miss Khaldi, où il y a une dizaine de souffles là, c'est une firme, Mokwa. Dans ça, Tebboune, il n'a pas de marge de manœuvre parce que Bouxman, qui a la marge de manœuvre, c'est sincère. Parce que dans la politique, il n'y a pas de sincérité. Il y a des stratégies, il y a le théorique et la pratique.
nous tenons il fallait trouver revenir dans la constitution, revenir dans leur constitution, parce que c'est des chiffres nesmia et ça a شويه لن تسكينه كذي ثربوت الجزائر تشنتك ensemble mais ما تفاضس دي la constitution يستخدم هنا leur faveur et ça pouvait donner sur quelque chose de plus sincère qui va travailler les intérêts du peuple. Du coup, ils ont tout fait pour rester dans ce cadre de la Constitution et nommer un président pour l'avoir comme moyen de jongler, de manipuler. C'est Poupit. Ça se traduit avec un CEO. Je prends le cas de Farhat Ali parce que de par sa formation d'un fonctionnaire technocrate, exécutant, il ne pouvait se déroger à son parcours parce qu'il est prédestiné à être un exécutant éternel. قارن استقبالي زمرات سير ذا مشطوح يري مقرانا نا ذا مقران يري مشطوح نتسا ذا مشطوح يري مشطوح ماشي عشان تسا توفيق ماشي عشان تسا يبوثي دوال parce que je ne remets pas en question. Parce que le défi, le pouvoir, le seul défi que veut relever le pouvoir, c'est le défi économique pour faire face. Donc, Charbouina, il bombe le torse. Il est compétent dans ce domaine. Il y a beaucoup à dire par rapport à ses compétences. On ne va pas rentrer dans ce... On n'a pas attaqué sa personnalité, on va attaquer ça va. تسقمط وزمر تسقمط امك قارن اثر خير زقورن سر خير زقورن سنيه باش الدمغي ما تروح السنه عدا وضع ربح وزمر دارا كاش نروي عمر رابيد juste que en résumé sa compétence et éventuellement il a sur les sujets qu'il a eu à travailler c'est pas de l'économie c'est faire attention même pas. C'est un technocrate, c'est un inspecteur des impôts. C'est normal qu'il soit factuel et qu'il donnerait techniquement des calculs qu'il maîtrise parfaitement parce que c'est très simple. Il a eu qu'à faire ça depuis sa carrière. Il ne pouvait pas faire autrement. وكنا عدا وين دقيقة من بوالا معمورة سيد بلا شك سيد زعما سالا رياكسيون فين سيد يعني نتبون لا مارج دو مانوفر اسكيز ماذا ليها كاكينا مازال العسكر ديما ذي السرتيت وسقسينو ديالنا كيت لا شو تورا نضو ما كيك شويه لها نضورا يا قناع عدا لا ستركتوراسيون ندير بط القطه كان وني الصوت واث القطه كاع ني قراين على ستركتوراسيون الحيره كما سعمور ثانمير ترى زمران قيمة فيلوزوفي في تبون نساتن بلاسينتي داين لي كارد كورديناس البريزيدان ازكي غادي يغالا ديفا ليترونجيات قبلا باسكو يا تحويس كان نيز انتريسات الساقي تبان بلي كلشي يشوف في الدرين الساقي يخدم كونساي دو غوفر دي مينيستر سعاد ان بورت بارول لا بريزيدونس بالعيد محمد سعيد il n'a même pas communiqué وقيلوا له حدير راكيا وصلي غاري ومين تيدبين وتوالى مولا شي شوف الدرن السم زوالو ديال لونسيان لو غوفرنمون يحصرك يعرقك بورطون مقور قانك دبلومات كاينه كاع c'est aussi un événement qui من جماعه ça veut dire c'est le système qui continue تكمل دوينا les télé algériennes زرز اسمو قراسيز قلين ويغدا شرا ديفون زريد بوش كوزو غرقنتاك ولاش شو درنا ريان دو تو والو ابار لانه كاين جماعات فوالا الا بري دي فوتو alors que d'habitude en rouge هام وين donc pour dire que ولاش يشوف في درنق السيستم كي ولات تبديل راه اي غير باسكو ماشي ذوكي يحكمن ماشي ذوكي ياكل ليا نوثنيا بوينتيت بلاسينتيت داش راه يزرون تورا ما يكملكم كان كاع تبون جانت parce qu'il dépanne il va faire comme vous dites à un certain moment des femmes c'est qui دنيا زوجير شويه يخص كثويات سيا وسيا هذه السي هذه السند هكايا ونسي هذه السكركره لا بعض هذه يخدم من بارتي بوليتيك راه يهضر في سميس باسكو الا قاس نسى ما تعجبك البوفوار الحكم العراق
غادي يخدم فاشو راه يتكي تعاوزين فرا يتكي لا فلان يزما يفك لا كوفرتور لا فلان يزما يفك لا كوفرتور لا فلان يعاش من بعيد شوي بوشن الشيخ سليمان لا فلان ما قال لك يدخل قال لي انا با ديسو لا بين باسكو ذاك مخالف ديجا لا كومبانيا ils l'ont pas soutenu parce que ناس je vais dissoudre la peine انت لا ماجوريتي وذاك يقول لا بين لا فلان الكاشير صحاب الكاشير صحاب الشكاره كلش هكا الترافيك ياك ويقلان دونك نرجو السنه يديتون انظر دا شو لا رياكسيون ناس تورا ديجا مام انوري بور انستالاسيون انوا دي رومبلاسين بن صالح دي الكونساي توقت ويدا كاين زمر كريم يونس انطر كريم يونس يا علي بن فليسي تريد يفاي خبارك Oui, voilà, que l'on va placer interne, c'est pas impossible. Karim Younes, pour service rendu, le gouvernement, la majorité, c'est des récompenses fiscales. C'est pour service rendu. Mais je sais que ce gouvernement, il ne va pas durer dans le temps. Je fais des choses à dar, ou à yfchir, ou à l'izmirara, à dafn bellik, ou tmsfamna, à bagaras, ou à qinnara, à mizgaran, يون داغوشي وين داغوشي هذه مسالتك كما سبوا على معموره الحراك ذا شو دي بوي الحاله في الحركه يخدم ذا شو دي بو في الحركه يخدم والله منو من هذيك ملا كاينين ابري في فرانينا كاع لا شاك في تكدا ربي الحاجه سي دي سوفون الغاشيون كامي مورا الغوفرمون ويدي يبوي باللي ماشي لاعب هذيك زمان خمنتا مرتاقيه وذاك هذيك شي تنغتي دي بوين ماشي سدرا سليتو دونك شاك فوا الغاشي مازال تفرند surtout mais تفرنا جدنا لي غروند فيل اي تو moi j'ai pas parlé de structuration النياض الى قسم نخدم لي بارت بارول وإذا راه يهضر يا اليوم في لا كومون لا ولايه او نيفو ناسيونال يوكلني غادي نتفق سيون ووال خاطر تورا نسنا تنسطالي ويد نسد إن كني ما قلنا غادي نقرد نهضر هاد السورنا الديالوج دابور ناقد فاشو وصري عارف واش ديالوغيا à part, oui, la dissolution de la peine, la dissolution des APC, les API, la Constitution, mais sinon, tout ce que nous demandons avant le dialogue, il y a quoi qui vient dire cette phrase. Bien te dire bataille. Bah, tu donnes des signaux comme ça de bonne volonté. Des Guinéens, c'est vrai, نهضر تسولد. نقولي طونك مازالوا ويجي مازالوا فتحنا les médias. تلفزيون فيرميني جارنا فيرمين وزميرة كتهضر في فوارق الديالوج خاص يجي تغرس خاص يقيم اسمر هاد نفرس النار عاد نزمر نروح نقيم ذينا وي هاد هضره نتا الديالوج قريتي دي واشو كنا نضيفو كان الحراك مي موا جو بونس اني نقدر انا بري تفراني ندوز الحراك اثان لاباس كي نقارن مازال هادي يكمل يقيماس وي مانتونو موا جو بروبوز اسكيي دي ديليغي كومون فار la commune, la wilaya, pour aller vers un congrès national algérien, pourquoi pas Z? Les gilets jaunes des Français, des listes pour les Européens, je pense. Donc, c'est la structuration, un encadrement politique, mais fait un مسلاني les délégués, يقوى الراي وإذا يتمسلاني سيسميس هكا شكل ولاية ها روح pas politique parce que ولا كي تقول تلغاشي certificat l'essentiel est divin نوا يدي بينا ولا لا كوموني هنا تيدي سالويلا لا ماجوريتي بيان سور ديسيدي كان دساون باسكو كمان هضرت راه يمكن نستغل الحكومه كاع مصفطليه ما لا قلنا استفسار لا بان كشي لوبوزيسيون داكشي انت تبدا مازال ساعدين لي لواك عطيني هضر حتى الساقيه هناك البروغرام دو بريزيدون دو غوفرنمون هذه ساعديك لا بان هذه ساعديك الكونساي باردون غوفرنين تاع الكونساي لا ناسيون هذه عندي كوميناتر لا بوست باسكو اذا كي فوتيني كان في لا لوا دا لي سيدروكاربير لا لوا دو فينونسي تو اش نفكي لي سوردي انا تساعدين ما قلنا نبغى نبلوكي غازكا Et je ne suis pas candidat législatif, j'ai toujours refusé. ما أدرى في ماني. Mais d'abord تجد الشرط راس نخدم. وين يرين بورت بارول إذا قادين لي كريتال. ولاش الطمع. وتساري ضلار ذي هلا ذاكي لا. أتقد الشرطة تغار السخامي. وتبغي دارا تبغي ضد تفضل. إبا وغار كوتي وهدرارا. إذا دي كريتال ذا غني وقت تسير بورت بارول. مي سينو إبا والله راه كتكمل. أد نصفغ الجماعات. نهنا ساعة داين. دونك مسا مورا ذي الوقت يبود لوان ذاكن الحراك هذه يسعوا اموسو هذه يسعوا قراي هكا
اذا كان يطول يسعود الوقت. بورت بارول الى قد فينن فانت نسيت الولايات نزرات او موا كلا ريجيون اذا يجهد الغاشيم تمرارن ايتو او موا دنفد تنقادر ايواكني غنسيو مكراس اسنر تحجر تم دومينو ادي القرسي سيرا قصرك شي تحجر يكشكرنا السيسدي هكذا تبلوكي فوالا سينو l'expérience dans la Roche, l'expérience des années 80, nous n'avons jamais capitalisé les actions là. Et c'est ce que nous ne voulons pas. فغات يا سقسينو انت كرا 5 سكوند ناو 10 سكوند فغات لا رايك في مسات لا ليبيا دي تمور لا ليبيا الجزائر ثانتو تحصي وكالات دو يا ذي حفتر يا ذي فيس سراج بيواكش لا رول لا دبلوماسيه الجزائريه ديال وقتك ثانميرت لا ليبيا قرا ننكرها الا وين نقدروا ندير دينا سي ان شون ديكسبيريونس دو غير اثنا ندينا كل جناس عرب امريكان توت لي اوروبيان وحتى نفس بورانا نكيجرو اوماج لي سولدا يتعسان دينا لا وناكيا في لي فرونتيير افيك ايناتني لي كونديسيون اكو كوار ولا قرا ننكر ولا قرا في السوي باللي كنكوني داغن اسمي نحصل ليبيا ودعونا راه اسمي اشتاق الماكله ودعونا راه ميمير الماكله كان مي الساكينيا نزرى باللي كيا ان دونجي او فرونتيير وثنكرارا الحمد لله نسعى كي نقرا لارمي جادني وكنا تعاس ابا ما الا كرا كوني غتنعي ونقرا دي جزائريين ونفكر في سيت مرتاقيه ونسكر في سيت مرتاقيه لا دبلوماسينا سانسيرمون قسمي تنقراكيا دي بوتفليقه نغانت مليح تغال لا دبلوماسيه الجزائريان وتوافد دراره ديال الجناس تلمير ثمس بولا معموره يعطيك الصحه تلمير تنقل حتى اسم كتاب بولا معموره السندي كان ساتف لدينا سيدي سيوزو مراد ماشي تصل وقت مازال زاسك ساد الله رايك شوف في مسني ديني يعني لا ستركتور الحراك كنت مساتك لا ليبيا دونك تاكي كي دينا قال لي خليني قرايت لا ستركتوراسيون سي اون ارم ا دوبل ترونشون زعما داوي اين لها زعما تواين اين فوحن باسكو لا ستركتوراسيون ابرا زعما تكري لا كورس او بوفوار ومن بعد كادرو حنا كاينين نكون توقنا ولكن نوداش ومن بعد تفضوا خاطر ما نعرفوش وساني مدي كونغارو دي امريكا جيتي دون لا روش زرا سو كي سباس الكل il voulait une horizontal mais réellement مي دي غاشي دي فكاي سواث دي غاشي دي فكاي سمحي لك وكيتي دي غاشي ادوك دونك ابري تروح سي دي كلون دونك c'est bien, mais je dis qu'il faut être prudent, il faut un peu de réflexion. Il n'y aura aucun prisonnier, surtout à Arvaga, مش عايش مع مراد يعني مش عايش مع ساعة 5 ساعة خدمت الشراق نو كاش بايدينا مي تخمن وكي اخام وديش قلنا ابسون خمنا فما هاتني دوك حاضرنا الكل ابري دينا نخدم زعما نخدم اون كيك سورت لو كونساي ناسيونال دو بيبل الجيريان باغ اكزومبل سا le Conseil national du peuple algérien, ou des choix d'émerger, ça sera un conseil, ça sera une présidence collégiale et ça sera horizontal. C'est juste à ce que l'organisation elle va véhiculer beaucoup plus nos idées politiques, mais sans laisser ce risque à ce que le mouvement il sera infiltré on va détester le pouvoir. Le pouvoir ne va pas rater l'occasion. Donc laissons les jours à venir. D'ici la fin du mois, صافيك شحال حسك مفان ديمارا وكيك توسنا كذا الحبس وكي لندونا ذاك زعما تخيقنا نسقامو ياكينا voilà par exemple un conseil national du peuple سياسي من الشعب voilà après دينا من par exemple تبون انك انهضر مثلا نساء هذه روح استهرف فما ميسك سي نيغوسياسيون هذا الديالوج Donc, زعما تبدو سي الديالوج سي النيغوسياسيون لو ديالوج انا قصر كي ديك الديالوجيه تفكر رايي كايدينا الكل ابري ما يتسفانا بلي كيك سان الحق كيك سان لا فورس اون بعد جو في توبليجي ا نيغوسي خاطر ما الا جهدا جو في توبليجي تقصر كي اي تحصل باسكو يمكن زندنا بورقعه يمكن تولي الحكومه اشتيرات مي ريالمون الحكومه تمشطح الشعب اذا مقران لا فورس علي اونتر لي مان دو بوبل مي ده هضرت قليدنا ميليتير لو بوفوار دونك جو با فولي فوز انترومبر بوليتيكمون لو بوفوار il a perdu la bataille socialement il a perdu la bataille sociologiquement il a perdu la bataille يقيم جوست اكوزني لارمي ليتا ماجور تفيتها كي صالح هناك ليتا ماجور توقف يفدروا دميس on a 50% de chance زعما on a 50% de chance à ce que
le vrai régime algérien, les vrais décideurs vont entendre la voix du peuple. On va accompagner cette Algérie sans la haine, sans esprit de revanche. On veut juste sauver l'avenir de nos enfants, l'avenir de l'Algérie. مثل تلقى اللي بيقبل سرا وكاد يختم Voilà. غادي يختم Donc, وناس comme c'était là, توفيق. sincèrement, je fais mais je n'accepterai jamais, je ne ferai jamais confiance. Les forces étrangères, les monarchies du Golfe, mais surtout Erdogan, هذه الحق aux frontières algériennes. Erdogan, الشيطان هذا دوكي. شي قاعد العسكر تريبولي طرابلس تمنى Non, mais il y a pas de... le parlementaire qui vote Oui, il vota, mais je pense que l'Algérie, elle va s'opposer, le peuple algérien va s'opposer. Attention, attention, attention. Erdogan, le shaitan, c'est le Kmalis. Donc, il ne faut pas accepter à ce qu'il y a, parce que s'il y a une force, il y aura une force, après ça va être une force régionale. La guerre qui presque qui a éclaté entre l'Iran et les États-Unis, donc on va aller vers la troisième guerre mondiale. Donc il faut s'opposer. La diplomatie algérienne مسلتك لا الدبلوماسيه الجزائريه لا الدبلوماسيه الجزائر ديال الوقت هكذا شو يقف الناس هذا شو لا رول خاصو ما قبلك تطص la diplomatie algérienne le dictateur Gaïd Salah il a tout verrouillé. La diplomatie, elle peut se libérer, elle peut s'en occuper, en plus de la crise qui elle peut s'en occuper de ça. Donc je pense que l'Algérie elle a une grande expérience sur le plan diplomatique pour éviter à ce que Ouagini du Sen Sahraïmi, Chitani, Guinée, il n'aura pas cette occasion et vous verrez dans les prochains jours jamais des schémas. La Libye, jamais des les frontières là, où j'espère que c'est la politique qui va l'emporter, soit dans cette crise libyenne, dans la crise actuellement entre l'Iran et les États-Unis. Non, juste par rapport au pouvoir, il a perdu la bataille il y a longtemps. Ça veut dire que depuis... Alors les jeunes générations qui sont venues, qui sont nées à partir de 2000, à la fin de 2019, ou tout au début, au 22 février, ils étaient conscients que quoi, le mal est profond. C'est-à-dire que flamme les crises que c'est vrai. ماشي كان سوف لازق avec toujours la façade parce qu'il y avait le pétrole où ils ont acheté la paix sociale. Monopole médiatique, tout, ils ont fait. C'est pour ça qu'il est bon. C'est comme si on est naïf dans la compréhension de ce pouvoir. Oui, c'est pour ça que c'est-à-dire l'expérience. Si on a capitalisé sur toutes les luttes qui sont menées depuis 1962 à ce jour, on a capitalisé sur 63, on a capitalisé sur 80 ou 88. La décennie noire de 90 et 2000 sur les événements de 2001, c'est pour ça qu'aujourd'hui, le mouvement s'est généralisé un peu partout en Algérie. Et c'est une accumulation. Dire qu'on n'a pas capitalisé, pour moi, c'est une erreur, parce qu'on a capitalisé, le peuple algérien, surtout les gens, ils sont conscients que ce système, il يفضل تشريمت مي قرايه كتوفيق اسكي قدروحن اسكي ذي الوقت يبدل الوقت كنا موسود يسعوا 4 5 6 عقالن ايتي خاطر يثقر يقوني غنحيوار يقوني طبيعه يقونيك تقونيك يقوني كتمسلا ديال سنه خاطر c'est là où il y a pour moi la problématique principale, c'est est-ce qu'on a en face un système qui veut y aller vers un changement dans l'intérêt de l'Algérie. Et jusqu'à preuve du contraire, ouvrina à تفضل. ما إلا ذي قراي أي روحن يوكني هذا خدمن les intérêts de ce système en place, le dialogue de ce système en place. Et par la suite, on va se retrouver à Raouzn Thitha,
عاود انت باسكو في كناس دي 2001 فين قريت مخلف تونس تنطلق قبائل لا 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 ميم سي ثم خاطر هنا تبدا توفق سيمانك شغل ما دينا لا ريفولوسيون دو 1871 au Kabylie ça n'a servi à rien ça a servi à aboutir à quelque chose c'est ce que j'ai dit c'est-à-dire كي خدمنات ميتواسي 48 وين لا ريبريزونطاسيون لا روش لو كان يكمل لو موفمون هاك سيتويان معليش مدني غرب كلخنا كلخنا dans le sens que ce farnard de pareil يخدمن ارثاقرا من يوثنا كارتوش ذي الفيد bon معليش on a accumulé cette lutte aujourd'hui c'est une expérience qu'on doit valoriser ne pas tomber dans le piège de la représentation structuration du Hirak pour travailler les intérêts. ماشي الحل سكاكي هناك هناك عموره هناك نصفى ثم نصفى الجمعه ثم ديتنك شمسي خمن ماردي كيف لا بوفر يحول الى جون داينس c'est juste c'est là si pour structurer le Hirak il y a une feuille de route du Hirak lui-même c'est-à-dire qu'il doit mettre en place à travers la représentation de ce dernier avec des éléments qui sont connus depuis le 22 février et bien sûr bien avant parce que le 22 février n'est pas né comme ça du jour au lendemain oui dire pour appliquer la feuille des revendications du Hirak qui sont claires pour moi je ne vois pas en quoi gérer, négocier ou dialoguer sur des revendications qui sont claires. Le peuple algérien n'a pas demandé une augmentation de salaire. Le peuple algérien n'a pas demandé des infrastructures de santé, même s'ils font partie du lot des revendications. Il demande un changement radical du système. C'est quoi ce système? Ce système qui a provoqué quoi? Une crise multidimensionnelle, qui a provoqué des décennies noires, une décennie de 90-2000 qui a mené à Mitinelf, plus de 70 000 disparus. Les innocents. Le système qui a dilapidé plus de 2000 milliards de dollars. Le système qui a le cadre algérien le système qui a le premier pays d'Afrique avec autant de richesses, il n'arrive même pas à assurer plus de 2 ans de ses importations. Ça veut dire j'aime bien ta pédagogie. Donc, il y a une équation. Le système a pris l'Algérie en otage. Le peuple algérien, il a pris actuellement le système en otage. Vous avez famille le système est l'Algérie en otage. Le peuple. Donc, si le système est pris en otage, elle va maintenir la pression. Il est obligé, parce que c'est un échec, c'est un fiasco. Il ne peut pas avancer, il n'a pas d'autre choix que de dialoguer. À partir du moment où le climat est bon pour le dialogue, c'est une structure solide qui va mener le Hirak. Voilà. Qui va mener, ça veut dire qu'on va aller stérique. Juste, mais شحال يزرن باللي والسفورنير الثفاح ماشي رمي ظلي ماشي رمي 22 فبراير ولا عرضي 63 سميت في الحكم سوق الزول عرضي سميتي بضبوط فليقه وذي لان وفهمنا راه ارزن باللي والسفورنير الثفاح لا بروف 20 سنه وغندير وين نقارن l'opposition الويز نقارو بدو الجزائريه اثر نوغال در مدينه عندها فيه ثرس راهي في ليبي ديالنا في ليبي اتيد فدو لا سيتوياسيون الجيريان اتوالد باللي دون لا جيوبوليتيك وانت وشطارتك وانت والقفازينك والبواينك هسا قلت الجزائر خامسه من الدجاج تروح ترنو كثيزرع كما يغال وزروار ça va s'écrouler comme un château de cartes. La seule carte INSA dans le cadre de la géopolitique, notamment de la Libye, c'est de permettre à l'Algérie de retrouver sa dignité. Une fois qu'il y a une transition et que le peuple souverain installe ses vrais élus, l'Algérie se renforcera, le peuple algérien fera face à toute menace qui viendrait de l'extérieur. Voilà.
تلميذ توفيق يعطيك الصحة تلميذ مراد. La Libye, c'est la zone d'influence de l'Algérie. Personne n'a le droit de faire ça. Donc, l'Algérie, la Libye, c'est une partie de l'Algérie. الشعب فين يختارون كثيرا دينا دوفي نوفي القراصي دافي تلميذ مراد يعطيك الصحة. تلميذ توفيق تلميذ يعطيك الصحة. تلميذ مراد بوعلم عمورة هكا نفضل تلقى مازال كي يعدي وقت هكا دي باش بان ويجي تعدينا رابيد يعطيكم الصحة. كوم تكونوا دي قبلنا في الساعة في 30 ساعة نص هكا يا لي ونس رئيس يا لي ونس تمولينيس دي تلقى دوك لوكتي مولي ويناكي لا ريوياكي وقد فاسيو التكتي ذاك ذي الجزائر لا ترانزيسيون دولة مدنية ماشي عسكرية إزالتان بومذان السوسيال تخدم تأذن سيجرزن وقت الجزائر دير دير وذنون تمو نسنسي ما بقاو على خير في المرت يعطيكم الصحة. الجزائر